الرئاسة دافئهم الرئاسة أمانة أطفئهم أغلاص إباتنا بأكو أنت نبرت بتقاز حلفو زنبرو استفالي أنا السبقن بناتهم حاسبات كنا قوداتو تيروم سلاز نبروم زستحل الله الصغيرة كبتفن وأنا أنت يزقبرو نبي خزبلو أن دابلت مسوشت آتربشا أن دعلت كلاقنام هذا ودين أركو تفاني أنقلو تقيمس بلا تاكو خينا سلس أن حتو تأنكيفو قبل إليك ألبن أوي أديم أري أن دولت أولا كت سفتنت ودي بأسرة تسيو كدانو أندانا قفم هك أي أديم أري كتولي سنحكي نديخي بتعامي خطفت يومالت شو مكوان قوص أحلى أبز ألم كتفتو أنت اللوان أدي أمس لكم مسبلام تأمس تدري مسبلت بسخونا زوز أخي قالت أكوا قال أديخي كتكون تخليم نمخون دحان دخي تاكون مكينة كون كيس أنحكن مسبلا بوشتا دفنا نصحاها كأننا أخلنا تبل نبرت ويوم السيز دونجي ودي بسخونا بروح مشت إلوا بقس مسبلم هج قدي قدن كزارو على نزولتيات مسل سمعنا ندحاوي كشجرة كارو مسبلتو شجر زفاتو سب عشا طرح كون اللوم جندحان أنتي كسمعك مسبلا أنتي سكيلا زاربا جمرت مملسة بلاد حفتي تزاربي أنت حنك تزاربيم أنت زيلقن هذا شجر زولكيو شجرات كينو كيمت أني من قد يحقبر مسبلام بخمي كم زاربكو يتقفين مش لك اسمو حازين ديز قمت نيرم هجسي بلك محازي أبز أربعان مسحاد ودي أركنت جمرالكا هموشو كب كلتا جزا كراي نخلفليلو مساخن زيت أرنا في بلامو مسحاتتني لأنترسون كلتا مدك السلازلو أتجزا حراي بلامو يأتولكا جنودي عيسون سالستي كم محازي حاليفو نعاون كدرارن حاسبو مخمس أبلني ناتي جازات أنتي وزي أغليس أبنو كل خي رخيبا كمس بلتهم كيف زلو ودنبر عند براري دي كتصاوتك نحاسب مسبله اوي تحنقرفو نسخون طبيعيت مثل نخيلا قاعد مستويت قولي يتصاوتك يزلهو قنوف باليوم بزخونا انتي مو انا كحجزك مسبلم تحجزن دا قرب جنزب تحلكاس ولا نحاطي المحدري كتحبن مسبلتهم جنزب دا خزب الكيلو بسحا كرتنبلا جنزب دا مسايي كابزباس كندين ديجيرو ورا بصح كندي مسبلا كتسحقدا كتكحي اندا تجرمت كتزار معتي خمسلني امو حجس احجزك جبل اندها فلان زل خمس بلتم بنصور تغرنيا دا نسام وي ابزي ولا تشكم دربي قلدو ابيلا كمصال كمسبلا نسخه حدا صلولها امو حجدا انتي غبري مسبلتم صبو غير كصلت اصاموشو كمز خمايزي كونه زدربه سالدي زلو خغاط مكيم ገንዘብ ዳ አታ ኢላ ወይ ገንዘብ በለት አይ ማሐሸን እንዳበለ መልሳ ከተጸበየ ገዲፏ ከደሞ መልሱ ስለዘደንገጸቶ ተመልሱ እሞ እዛና ያደይ መዘክርታ ካቲም አላትንሞ ሸይጣሎ ከበክ መስበላ ደሐን ሐወይ ሚናተይም አይት ሸገር በቃ መስበለቱ ከምዚላ ገዲፏ ስለዚ ደለ ዝኮነ ካለ ተፈልጥ እስር እንተላ መስሐተም بجاكان محازا كالا كم زيت فلت مس نغرتو فقادنيا انت خوينا نافغزو كم ولا حتتو عيد فلت ايتيقو وديس الى كم باقي تغوي ساكت كيد سلازي مرصات نو الى اقبصات اركون انت خونا كم اوز طفش سلازكونا حتى زي حسابيو امود اتني مود اتدلك حبايلوم انا ابسخونا كده كدقس نسغن غزاي اصي خبيني خدقسمو صباح زغبر نغبر مسبلم بزي استسمامي نافغزو ابلت غزو حانتي كوف مبليت حانت براد عمريت استزرغ فرناش بحصر زبله هيوت قصلالا مبليت تخون غزي ازلاتهم بعينا كلها تجرمت مندق تفرز دليتن بجا استطاعتنيم بركن يسب غزيت بالنبرت بلي انقا نابزا حموش تستر هوتيلنا بسلام نصخيم كل ملو زغدل يلن انك مفتح خزقن نجر مستدلي
00 ኢልክ ደውል ኣሰሰይቲ ጥብ ክብላኺን ናይ ምግቢ ገለ ኩሉ ተኸፊሉ ቅሰን ኣይትሰክፍ ምባል ገና መልሳ ከይተጸበየ ብውሽጢ ክትሽግጦ ብምሕባር ነታ ክትፈርስ ዝቐረበት ተኻሪ ዝነብራ ክፍሊ ገዲፉላ ወፅአ። ኣታ ፈጣሪ ኣቦይ እንታይ ክተርእኒ ደሊኻ ኢኻ? ኣታዚ መንደቕ ከጸቕጠኒ ከመይ ኢሉ ክሕደሮ እዩ ክትብል ጸኒሖም ምዃን ኣብዚ ሕጂ ሰዓት ካብውን ላዕሊ ተሸጊረ ዘለኹ ኣነ ይመስለኒ። ኣብ ክንዲ ምስጋና ድዩ እንዳበለት ከምቲ ዝበላ መዓጾ ሸጊጦም ኣብቲ ፍርናሽ ኮፍ በለት። ጸኒሖም ጫማኣ ኣውፂኣ ብሕቑኣ ደቂሶም ንላዕሊ ምስ ጠመተት ኣናፁ ህጎያ ስለ ዝረኣየት ኣቱ ምስ ሰባት እምበርከ በሰላም ክሕደር ድዩ እንዳበለት ናብ የማን ገጻ ጥው ኢላ ክድቅስ ምስ ፈተነት ኣብቲ ምድሪ እውን ሕልፍ ክትብል ምስ ረኣየት ወዲ ደኣ በይኑ ዘይኮነ ሓቁን ድዩ ደኣ ክጠፍሽ እንዳበለት ተጸሚሞም ኣይተሓደር ሓደረት። ልክዕ ሰዓ 6 ምስ ኮነ መዓጾ ኳሕኳሕም ከፍት ምስ ኣበለቱ ደፊኡ ዘረባ ከየብዝሐ ከትከት እንዳበለት ተጓይ ናብቲ ደቂሳትሉ ዝጸንሐት ፍርናሽ ብምዕላብ ተሸፊኑ በጥ በለም። ኣታ ዝወዲ እምበርከ ጥዑ ትብል ግን ነበረት። መዓጾ ኣጽያ ኣብቲ እግሩ ኮፍ ብምባል ኣበይ ከም ዝሓደረ ሓተቶም ተወጊ ኣቢላ ምስኪና ወዲ ኣብ ኣፍ ደገ ገዝኡ ብቁሪ ክጭፍጨፍ ሓዲሩ ብጣዕሚ ኣደንገጸ እሞ ገዛ ከዓ ሕደገካ ኣይተሓዘለይ ምስ በለቱም ብኣይተሓዘለይ ኣሕልፈልክን እዩ ቁርሲ ሰርሒኪ ኣትስእኒ በለም። ናብታ ሓሒላ ዘይተከደነት ደስቲ ኣይና ስደደት እሞ ኣብታ ኣብ ቋሓሰም ግዜ ጠሚትካ ትውዳእ ገዛ ሓንቲ ሽጉርቲ ፍርቂ ጭዳድ ኮሚደረ ክልተ ፍረጉእ ብማይ ዝተቃጠነ ዝመስል ክጽንቀት ቁሩብ ዝተረፎ ዘይትን ቁጻር በርበረ ሽሮ ተኣዘበት። ምስኡ ከዓ 2-3 እንጀራም ጫው ገለም እሞ እንታይ ክሰርሕ ምስ በለቶ እንተ ኽኢልክ ዳ ቅልዋ ምስ በላ ስጋ ኣለካ ዲ በለቶ ብገርሐም ኣትጓል ግደፍና ባ ካብ ዝሓደርኩ ኣይትክፍእኒ እንታይ ገይረክ ምስ በላ እሞ እንታይ ክሰርሕ ምስ በለቶ ንሹ ምስ ጓሊኺ ሓሰስ ኢልኪ በቲ ዘሎ ድሌት ክግበር ምስ በላ ኣረበላይ ትሕረቕ እንዳበለት ብድድ መለት እሞ ሽጉርቲ መትሂራ ናብታ ፍርቂ ኮሚደረ ምስ ኣበለት እተን ኣናፁ ስለ ዝተዘከርኦም ክትፍንፍን ግዜ ይትፍአትን። ስምዓኑ ዶ ገዛ ክራይ ሓቀይ ዘካፍል ኣለካ ምስ በለቶ ኣታ ሓፍተይ ቅድሚ ሕጂ ነፋለ ዲና ምስ በላ እሞተን ኣናፁ ደኣ ምስ በለቶ ብስሓቅ እንዳመተ ንሰን ግደፍየን መካፈልቲ ሽግሬን መሳኪን ሓንሳ ሓንሳ ጾመንን ዝሓድረም ተማቂልና ንበልዕ ኸማን ኣስቤዛ እንተ ጸንሒኪ ዕድለኛ ኢኺ ምስ በላም እሞ ነዛ ፍርቂ ኮሚደረስ ንሳተንን በሊእን ምስ በለቱ ምሳስ በዓል ዜናትን ኣይተሓብየን ከይቅየማ ምስ በላ በል ንድራር ድዩ ምሳሕ ክኾነን ገዲፈነላ ኣለኹም ንስኻስ ፍሉይኻ እንዳበለት ፈትፊታ ብሓባር ቆረፁ። በሊኦም ስወድኡ መደባ እንታይ ከም ዝኾነ ሓተታ ናብ ተብሎ ከም ዘይብላ ናይ ውሽጣ ገይራ ነገረቱም ክሳብ ዝኸውን ምስኦ ክትቅመጥ ሓተታው እቲ መጀመርታ ኣብያቶካ እንተነበረት እዚ ኩሉ ገዝኡ ገዲፍሉ ደገ ሓዲሩስ ኣይጎዳእን ኣብ ዝብል መደምደምታ ስለ ዝበፅሐት ተስማምዐት። ማርታን ዳዊትን እዮም ዝበሃሉ ክልቲኦም ድማ ተሰዲዶም ኣብ ኣዲስ ኣበባ እዮም ዝቕመጡ። ዳዊት ናብ ዝተፈላለየ ሃገራት ክወፅእ ላዕልን ታሕትን ኢሉ ምዃን ኣብኡ ይቃለስ ዘለዉ። ናይ ማርታ ግን ፍልይ ዝበለ ዛንታ እዩ።